السلام علیکم سنگتاک، اینو نن کہ ارے معدہ نا تیزابیت نا زیہا اور معدہ نا بیماری تا زیہا ہیت کینہ۔ کنا پن ڈاکٹر محمد حسین بلوچ ءِ، ای کنسلٹنٹ گیسٹرو-انٹرالوجسٹ اینڈ ہیپاٹولوجسٹ اسے اٹ، معدہ و جگر نا اسپیشلسٹ اسے اٹ۔ ای سہب ئنا ٹائم آ شیخ خلیفہ بن زیاد ہاسپٹل مستونگ road Quetta T as a assistant professor of gastroenterology department T مریوہ، اور شام ئنا ای گیلانی ہاسپٹل سیٹلائٹ ٹاؤن کوئٹہ ٹی 5 آن تاکہ 9 بجہ اسکان تینا خدمت آتے سر انجام تننگ ٹی it. سنگتاک، دہن کہ ننا سرحال اینو نا معدہ نا جملہ مسئلہ غاتا زیہا ٹے، تو معدہ نا ہرا بیماریک اریر، اونا وجوہات آک انتو؟ معدہ نا ہرا مسئلہ غاک اریر، اونا اصل وجہ کہ ارے، اسٹ تو دادے کہ معدہ ٹی ایہن تیزاب ہر اسٹ نا موجود مریک۔ بعض وخت آ دادے کہ تیزاب زیادہ جوڑ مریک۔ زیادہ جوڑ مننگ نا وجہ غاک خوراک نا وجہ غان، مسالہ والا خوراک نا وجہ غان مننگ کننگ کیک، سی والا خوراک نا وجہ غان، زیادہ سی والا خوراک نا وجہ غان مننگ کننگ کیک، سگریٹ نوشی آن مننگ کننگ کیک، سگریٹ کشنگ آن یا ایلو نشہ تا وجہ غان ہم مننگ کننگ کیک۔ اوڑان علاوہ کہ ارے خاص و اسہ قسم نا بیکٹیریا اس ارے کہ ہیلیکوبیکٹر پائلوری پارہ تہ، ایچ پائلوری عام زبان ٹی پارہ تہ، اونا وجہ غان ہم مننگ کننگ کیک۔ اچھا، دانا انتاک سمپٹمز آک یعنی علامات آک مریض ءِ انت مریرہ؟ بعض وخت آ معدہ ٹی کہ ارے مریض ءِ خل مریک یا کہ ارے معدہ ٹی جلن محسوس مریک تا، تیزابیت موجود محسوس مریک تا، گورسوچ مریک تا، الٹی بریک، اور اوڑان علاوہ کہ ارے معدہ کہ ارے دہن محسوس مریک کہ معدہ فل ءِ، چنکو ارغ اس کنیک یا گڑاس کنیک، اودے ہندن لگیک کہ کنا معدہ فل ءِ، بالکل پین کننگ کننگ کپرہ۔ دا کل وجوہات آک، دا کل علامات آک معدہ نا مریض ٹی مننگ کننگ کیرہ۔ اچھا، داٹی کہ ارے معدہ نا دا سمپٹمز تو مریض بریک تو دادے داٹی نن کہ ارے کیٹیگرائز کینہ کہ مریض نا عمر اخس سال ءِ۔ بعض مریض آک کہ ارے ینگ ایج ٹی بریرہ تو اوفتے موسٹلی انڈوسکوپی نا ضرورت تمپک، اوفتے کہ ارے نن دوائی it directly علاج کینہ یا اوفتا ایچ پائلوری ءِ اسٹول ٹی، پاخانہ ٹی ٹیسٹ کینہ، ہرنہ، اگر او موجود مسک تو اونا ہم علاج ءِ کینہ۔ اور اگر کہ ارے 50 سال آن یا 45 سال آن، بعض آک پارہ 50 سال آن، 55 سال آن زیادہ مس عمر، تو دہن انگا مریض تیٹی یا کہ ارے بھاز شارٹ پیریڈ اسے اودے داسہ کہ ارے دا معدہ نا مسئلہ مسنے، مست آن متنے تہ، تو دہن انگا مریض آتے نن انڈوسکوپی ایڈوائز کینہ۔ انڈوسکوپی بھاز سمپل ءُ ٹیسٹ اسے، اوٹی کہ ارے اسہ کیمرہ سے نا ذریعہ اٹ نن باٹ ہرنہ، اونا کہ ارے خوراک نا نالی ءِ اور معدہ ءِ نن جوانو طریقے سے اٹ ہرنہ، اوٹی خدا نخواستہ السر و زخم و یا پین کوئی مسئلہ اس ارے کہ افک۔ اگر مریک تو نن بائپسی ہلینہ اونا، گڑا اگر ایچ پائلوری بریک تو گڑا ایچ پائلوری تے علاج کینہ ہمو گڑا۔ اچھا، ایچ پائلوری بھاز نم بنگرے تو ایچ پائلوری انت اسے؟ دا اسہ خاص قسم نا جراثیم اسے، دانا کہ ارے انت بھاز کورس اس بریک، بھاز آک 10 دے نا کورس کرفرہ، 15 دے نا، مختلف شارٹ کورس بریرہ، اینٹی بایوٹکس آتا اور منہ پین معدہ نا دوائی تا، اوفتیان کہ ارے دا ایچ پائلوری ختم مننگ نا 90%، 99%، 95% چانس مریرہ کہ اونا جراثیم ختم مرے۔ بعض وخت آ بعض مریض آک تا ہندا سوال ہم مننگ کننگ کیک، بھئی دا جراثیم ننے آ لگک انت سے آن؟ جراثیم کہ ارے خوراک آن لگک، دیر آن لگک، مختلف وجوہات آتان لگک۔ اگر بعض آک ہندا پارہ کہ اسہ وار اس کرین تہ واپس دا ننے لگپرو یا لگا تو امر مرو۔ نن تو ہندا پانہ مریض ءِ کہ دانا کہ سمپٹمز آک مریرہ، دانا خدا نخواستہ ہرا کمپلیکیشنز آک مریرہ، او بھاز وخت آن پد مریرہ۔ اگر اسہ وار اس ٹریٹمنٹ مس، ولدا لگا، ولدا اونا کہ ارے بھاز وخت آن پد چانسز مریرہ کہ اودے معدہ ٹی مسئلہ کے، ادروائز اودے پین دہنو السر وغیرہ کاز کپکک۔ اچھا، معدہ نا جند ئنا ہرا مسئلہ غاکو، او کہ ارے مختلف دوائی او، دا کہ عام بندغ آک ہم ایترہ تا، عام ڈاکٹر آک ہم ہمو علاقہ تیٹی ہم ایترہ تا، تو اوفتان کہ ارے چانسز اریر کہ او کہ ارے ختم، بہتر مرے، معدہ نا کہ ارے بہتری مرے۔ تو داڑان علاوہ کہ ارے کل آن بہتر ہندادے کہ معدہ نا ہرا مسئلہ مسائل آک مریرہ تو داٹی دوائی آن علاوہ لائف سٹائل موڈیفکیشن یعنی زندگی ٹی منہ تبدیلی کننگ بھاز ضروری ءِ۔ او دادے کہ ہوٹلنگ بھاز کم سے کم مرے، ہوٹل نا ارغ آتان اوائڈ کننگے، مسالہ، ڈن ئنا ارغ، سی کم سے کم، سگریٹ نوشی آن پرہیز، رکھے تینے، اور اوڑان علاوہ کہ ارے واک کے، وزن کم مرے۔ تو دا گڑاتیان کہ ارے معدہ بہتر مننگ نا چانسز آک زیادہ ءُ۔ سلاد اور فروٹ اور سبزی دہن انگا گڑاتا استعمال کننگ آن معدہ مچہ بہتر فیل مریک بندغ ءِ۔ اور کوشش کہ وزن کم سے کم مرے تو معدہ نا علامات آک یا سمپٹمز آک یا ہرا تکلیف آک اریر، شکایت آک اریر، او بہتر سے بہتر مریرہ۔